أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا وحبيبنا ومعلمنا وأسوتنا وسيدنا سيد المرسلين وإمام المتقين وقائد المجاهدين وآله وأصحابه عليهم أجمعين، الآمرين بالمعروف والناهين عن المنكر والباذلين أنفسهم وأموالهم في سبيل الله لإعلاء كلمته، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. السلام عليكم ورحمة الله وبركاته. ئەزىز ئوقۇغۇچىلار، ئاللاھنىڭ پەزلى بىلەن بۈگۈن يەنە سىلەر بىلەن يۈز كۆرۈشۈش نېسىپ بوپتۇ. بۈگۈن دەرسىمىزنىڭ 22-ھەدىسىنى سۆزلەپ ئۆتمەكچى. عن ابن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال: اجعلوا في بيوتكم من صلاتكم ولا تتخذوها قبورا. بۇ 22-ھەدىس پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ساھابە كىراملارغا ئۆيلىرىدە ناماز ئوقۇش، ئىبادەت قىلىش، ئاللاھنى ئەسلەش، ئۆيلىرىنىمۇ ئىبادەت بىلەن بەرىكەتلىك، پەزىلەتلىك ۋە مالائىكىلەر ھازىر بولىدىغان سورۇنغا ئايلاندۇرۇش ھەققىدە خىتاب قىلغانلىقىنى كۆرۈۋالالايمىز. بۇ ھەدىستىن ساھابە كىراملارنىڭ نەقەدەر مەسچىتنى ياخشى كۆرىدىغانلىقى، مەسچىتنى دوست تۇتىدىغانلىقى، مەسچىتكە شۇنچىلىك ئۆزىنى باغلاپ، قەلبىنى مەسچىتكە بەرگەنلىكى چىقىپ تۇرىدۇ، بۇرادەرلەر. ئەمما بۈگۈنكى كۈندىكى مۇسۇلمانلارغا ھەم بۇ ھەدىس ئۆيلىرىدە داۋاملىق قۇرئاندىن باشقا، ئىبادەتتىن باشقا، ئاللاھ تائالاغانى ئەسلەشتىن باشقا ھەر تۈرلۈك ئىشلارنىڭ، پاراڭلارنىڭ، گەپ-سۆزلەرنىڭ، تېلېۋىزور، رادىيولىنىڭ، تور، ئىنتېرنېتلىنىڭ ۋە ھەر نەرسىلىرىنىڭ زىكرى بولىدىغان، ئۇنىڭغا ۋاقىت چىقىدىغان، ئۇنىڭغا ئەھمىيەت بېرىلىدىغان، ئۇنىڭ داۋاملىق ئۆيلەردە بولاپ تۇرىدىغان، ئەمما ئۇ ئۆيدە قۇرئان تىلاۋەتكە، نامازغا، ئىبادەتكە، دۇئاغا، زىكرى تەسبىھكە، كىتاب ئوقۇغىلىغا ۋاقىت يوق، قۇرۇق بولاپ قالغانلىقىغا رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنى توساپ، ئەي مۇسۇلمانلار، ئەي ساھابىلار، سىلەر ئۆيلىرىڭلاردا نامىزىڭلارنىڭ بىر قىسمىسىنى قىلىڭلار. پەرز نامازنى جامائەت بىلەن مەسچىتتە قىلساڭلارمۇ، نەپلى نامازنى، سۈننەت نامازنى ئۆيلىرىڭلاردا قىلىڭلار. ئۆيلىرىنى قەبرىستانلىققا ئايلاندۇرۇۋەتمەڭلار، دېدى. خۇددى قەبرىستانلىقتا ئىبادەت قىلغىلى بولمىغىنىغا ئوخشاش، ئۆينىمۇ ئىبادەت قىلمايدىغان ئورۇن قىلىپ قويماڭلار. يا خۇددى قەبرىستانلىقتا تۇرغان كىشى ئىبادەت قىلمايدىغان، ئۇنىڭ ئىبادىتى، ئەمىلى ئۈزۈلۈپ قالغان كىشىگە ئوخشاش، سىلىمۇ ئۆيۈڭلىدە ئىبادەت قىلمايدىغان، ئىبادەتكە ئەھمىيەت بەرمەيدىغان بولاپ قالماڭلار، دەيدۇ. المعنى العام: من فضل الله على الأمة الإسلامية أن جعل لها الأرض كلها مسجدا، وجعل أماكن الصلوات شهداء للمصلي يوم القيامة، وجعل البركة والرحمة تحل في مكان العبادة، وأنزل ملائكته تشهد الصلاة في أماكن المصلين المختلفة. ومن هنا كان للبيوت حق في أن تحل بها بعض عبادات أصحابها. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىسلام ئۈممىتىگە پەزلى مەرھەمەت قىلغانلىقتىن، ئاللا بۇ ئۈممەت ئۈچۈن زېمىننىڭ ھەممىنى سەجدە قىلىدىغان ئورۇن قىلدى ۋە ناماز ئوقۇلىدىغان ئورۇنلىرىنى قىيامەت كۈنى ناماز ئوقۇغۇچى كىشى ئۈچۈن گۇۋاھچى قىلدى. وأنزل ملائكته تشهد الصلاة في أماكن المصلين المختلفة. ئاللاھ تائالا مالائىكىلىرىنى ھەر خىل ئورۇنلاردا ناماز ئوقۇۋاتقۇچىلارنىڭ نامىزىغا گۇۋاھ بولىدۇ، گۇۋاھ بولغىلى، ھازىر بولغىلى چۈشۈرگۈزدى. شۇ جەھەتتىن ئۆيلەرگىمۇ ئۇ ئۆيگە ئىگىلىرىنىڭ بەزى ئىبادەتلىرىنى قىلىش ئارقىلىق رەھمەت چۈشۈش ھەققى بولدى. ثم إن المسلم مطالب بتدريب أهله على الصلاة. شۇڭلاشقا مۇسۇلمان ئائىلىسىنى ناماز ئوقۇشقا كۆندۈرۈش، چېنىقتۇرۇشنى تەلەپ قىلىنغان. وفيهم من لا يستطيع حضور الصلاة في المساجد كالنساء والمرضى، فكان من الخير له ولهم أن يصلي بعض الصلوات في بيته ليراه ويقتدي به أمثال هؤلاء. ئائىلە ئەزالىرى ئىچىدە مەسچىتكە نامازغا كېلەلمەيدىغان كىشىلەرمۇ بار. ئاياللار، كېسەللەرگە ئوخشاش. شۇڭلاشقا مۇسۇلمانغا ۋە ئائىلە ئەزالىرىغا بەزى نامازلارنى ئۆيدە ئوقۇشى ياخشىلىق. ئۇنى، يەنى ئۇ مۇسۇلماننى كۆرۈش ۋە ئۇ مۇسۇلمانغا ئاشۇنداق ئۆيدە قاپ قالىدىغانلار ئىقتىدا قىلىش ئۈچۈن، بۇنىڭ ناماز ئوقۇغانلىقىنى كۆرۈپ، ئۇنىڭغا ئىقتىدا قىلىش ئۈچۈن. ومن هذا المنطلق رغبت الشريعة الإسلامية في الصلاة بالبيوت. مانا بۇ نۇقتىدىن ئىسلامىي شەرىئەت ئۆيلەردە ناماز ئوقۇشقا رىغبەتلەندۈردى. وأن يجعل المسلم لبيته نصيبا من صلاته ليحل الخير فيه. مۇسۇلمان ئۆيى ئۈچۈن نامازدىن بىر نەسىبىنى قىلىشقا، ئۇ ئۆيدە ياخشىلىق چۈشۈش ئۈچۈن قىلىشقا رىغبەتلەندۈردى. ونفرت الشريعة الإسلامية من حرمان البيوت من الصلاة ومن ذكر الله. ئىسلام شەرىئىتى ئۆيلەرنى نامازدىن مەھرۇم قوياشتىن، ئاللاھنى ئەسلەشتىن مەھرۇم قوياشتىن توستى. فشبهت البيوت التي لا يصلى فيها بالقبور. شۇڭلاشقا ناماز ئوقۇلمايدىغان ئۆيلەرنى قەبرىستانلىققا ئوخشاتتى. وصلى رسول الله صلى الله عليه وسلم أغلب النوافل في بيته وقال. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نەپلى نامازلىرىنىڭ كۆپىنى ئۆيىدە ئوقۇيتتى ۋە مۇنداق دېدى: إن خير صلاة المرء في بيته إلا المكتوبة. ئىنساننىڭ نامىزىنىڭ ئەڭ ياخشىسى ئۆيىدىكى نامازدۇر. پەقەت پەرز قىلىنغان ناماز ئۇنىڭ سىرتىدا. وقال: اجعلوا بعض صلاتكم في بيوتكم. سىلەر بەزى نامازلىرىڭلارنى ئۆيلىرىدە قىلىڭلار، دېدى. أعاننا الله على ذكره وشكره وحسن عبادته. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنى ئەسلەشكە، ئۆزىگە تەشەككۈر بىلدۈرۈشكە ۋە ياخشى ئىبادەت قىلىشقا ياردەم بەرسۇن. المباحث العربية، ئەرەبچە تەتقىق قىلىنىدىغان سۆزلۈكلەر. اجعلوا في بيوتكم من صلاتكم دىكى من تەبئىز ئۈچۈن. مىننىڭ بىر نەچچە خىل مەنىسى بىلەن كېلىدۇ، ھەممىڭلار بىلىسىلەر. بۇنىڭ بىر مەنىسى بايان ئۈچۈن كېلىدۇ، يەنە بىر مەنىسى ئارتۇق بولاپ كېلىدۇ، يەنە بىر مەنىسى بەز مەنىسىدە، يەنى بىر قىسمىسى، بىر پارچىسى، ئازراق بىر تۈرى دېگەن مەنىدە. من صلاتكم دېگەن ھەممە نامازنى، يەنى ئۆيدە ئوقۇڭلار، ئۆيدە ئۆتەڭلار دېمەكچى ئەمەس، بىر تۈرىنى، يەنى بەزى نامازلىرىڭلارنى ئۆيلىرىڭلاردا قىلىڭلار. مانا بۇ بەزىسى پەرزگىمۇ ئۇيغۇن كېلىدۇ. بەزى پەرزلەرنى دېسىمۇ بولىدۇ. ياكى پەرز نامازلارنىڭ ئالدى كەينىدىكى رەتلىك ئوقۇلىدىغان سۈننەتلەرگىمۇ ئۇيغۇن كېلىدۇ. ياكى مۇتلەق نەپلى نامازغىمۇ ئۇيغۇن كېلىدۇ. والتحقيق سيأتي في فقه الحديث. ئەمدى بۇ يەردىكى پەرزمۇ، سۈننىتى راتىبىمۇ يا نەپلىمۇ، بۇ فىقھۇل ھەدىستە تەھقىقاتى كېلىدۇ. ولا تتخذوها قبورا. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ سۆزىدە بەك ئوخشىتىش بار. ئۆيلەرنى قەبرە قىلىۋاتماڭلار دېگەن يا ئەسلى. ولا تتخذوا بيوتكم كالمقابر دېمەكچى. ئۆيلەر قەبرىستانلارغا ئوخشاش قىلىۋاتماڭلار ئۆيلىنى دېمەكچى. بۇ سۆزدە تەشبىھ ھەرپى كاپ، تەشبىھنىڭ يولى، ئوخشىتىش يولى تاشلىۋېتىلدى. ئەسلىسى، ولا تتخذوها كالقبور في هجرها من الصلاة دېمەكچى. سىلەر ئۆيلىرىڭلارنى قەبرىستانلارغا ئوخشاش قىلىۋالماڭلار. ئۇ ئۆيلىدە ناماز ئوقۇشنى تاشلاشتا، ئۆيلىدە ناماز ئوقۇماي، قەبرىستانلىققا ئوخشاش قىلىۋالماڭلار. ياكى ئۆيلەرنىڭ بولۇشىدا پەقەت مەقسەت قىلىمىز بىز ئۆلۈم بولغان ئۇخلاش ئۈچۈن مەقسەت قىلىدىغان بولۇشتا، پەقەت ئۆيۈڭلاردا شۇ ئۇخلايمىز، ئۇخلايدىغان يەر، راھەت ئالىدىغان جاي دەپلام قەبرىلەرگە ئوخشاش قىلىۋالماڭلار. وذكر بعضهم في بيان وجه الشبه أربعة معان. بەزى ئۆلىمالار ۋەجھى شەبەھنىڭ بايانى ھەققىدە تۆت خىل مەنانى سۆزلەپ ئۆتتى. بىرى، أن القبور مساكن أموات الذين سقط عنهم التكليف فلا يصلى فيها، وليس كذلك البيوت فصلوا فيها. بۇنىڭ بىرىنچى مەنىسى، قەبرىستانلىق ئۆزلىرىدىن تەكلىپ ساقىت بولغان ئۆلەگلەرنىڭ جايى. ئۇ يەردە ناماز ئوقۇلمايدۇ. شۇنىڭدەك ئۆيلەر ئۇنداق ئەمەس. شۇڭلاشقا ئۆيلەردە ناماز ئوقۇڭلار دېگەن. يەنى جاي بولۇش مەنىسىدە قەبرىلەردە تەكلىپ ساقىت بولغان ئادەملەرنىڭ جايىدى، شۇ ئادەملەر ياشايتتى. سىلەرمۇ ئۆيلەرنى پەقەت ئىبادەت قىلماي، ئۆيلەردە ناماز ئوقۇماي، قەبرىستانلارغا ئوخشاش تەكلىپ ساقىت بولغان ئادەملەرنىڭ جايىدەك قىلىۋالماڭلار دېمەكچى. ثانيها أنكم نهيتم عن الصلاة في المقابر لا عن الصلاة في البيوت فصلوا فيها. ئىككىنچى ۋەجھىسى، سىلەر قەبرىستانلىقتا ناماز ئوقۇشتىن توسۇلدۇڭلار، ئۆيلىدە ناماز ئوقۇشتىن ئەمەس. شۇڭلاشقا ئۆيلەردە ناماز ئوقۇڭلار دېمەكچى. ۋە ئۆيلىرىڭلارنى قەبرىستانلىققا ئوخشاش قىلىپ قويماڭلار دېمەكچى. ثالثها أن مثل الذاكر كالحي وغير الذاكر كالميت، فمن لم يصل في البيت جعل نفسه كالميت وجعل بيته كالقبر. ئۈچىنچىسى، ئاللاھنى ئەسلىگەن كىشى تىرىك كىشىگە ئوخشايدۇ. ئەسلىمەيدىغان كىشى ئۆلۈككە ئوخشايدۇ. ئۆيدە ناماز ئوقۇمىغان كىشى ئۆزىنى ئۆلۈككە ئوخشاش قىلغان، ئۆيىنى قەبرىگە ئوخشاش قىلغان كىشى دېمەكچى. ئۇنداق بولغاندا، ئۆيلىرىڭلارنى قەبرىستانلىق قىلماڭلار دېمەكچى بولغىنى، ئۆيلىرىڭلاردا ئاللاھنى ئەسلەش بىلەن قەبرىستانلىققا ئوخشاش، ئاللاھنى ئەسلىمەيدىغان ئۆلۈككە ئوخشاش بولۇۋالماڭلار دېمەكچى. الرابع قول الخطابي: لا تجعلوا بيوتكم أوطانا للنوم فلا تصلوا فيها فإن النوم أخو الموت. خەتتابىنىڭ سۆزى، سىلەر ئۆيلىرىڭلارنى ئۇخلاشنىڭ جايى قىلماڭلار، شۇڭلاشقا ئۆيدە ناماز ئوقۇمايسىلەر. ھەقىقەتەن ئۇيقۇ دېگەن ئۆلۈمنىڭ بىر تۇغقىنىدۇر. بۇنداق قىلىۋالماڭلار دېمەكچى. مانا بۇ تۆت خىل مەنانىڭ قايسىنى ئالساق بولىدۇ؟ ولا تجعلوا ولا تتخذوها قبور. ئۆيلەرنى قەبرىستانلىق قىلماڭلار. قەبرىستانلىقتا ناماز ئوقۇش توسۇلغاندەك، ئۆيلىرىڭلاردىمۇ ناماز ئوقۇمايدىغان بولاپ كەتمەڭلار. ياكى قەبرىستانلىقتىكى ئادەمدىن تەكلىپ ساقىت بولغانلىقى ئۈچۈن ئۇ يەردە ئىبادەت قىلمىغىنىدەك، سىلىمۇ تەكلىپ ساقىت ئادەمنىڭ ئوخشاش ئۆيلىرىڭلارنى ئىبادەتسىز قىلماڭلار دېسىمۇ بولىدۇ. ياكى ئۆيلىرىڭلارنى ئۇخلاشنىڭلام جايى قىلماڭلار. بۇ يەردە ناماز ئوقۇماي، ئوقۇپ قويۇڭلار دېمەكچى. فقه الحديث، ھەدىسنىڭ مەزمۇنى. ذكر الإمام مسلم في هذا المقام مجموعة من الروايات. ئىمام مۇسلىم بۇ ئورۇندا بىر نەچچە تۈرلۈك رىۋايەتلەرنى سۆزلەپ ئۆتتى. ئۇنىڭدىن «صلوا في بيوتكم ولا تتخذوها قبورا» دېگەن ھەدىسى بار. سىلەر ئۆيلىرىڭلاردا ناماز ئوقۇڭلار، ئۆينى قەبرىستانلىققا ئايلاندۇرۇۋەتمەڭلار دېگەن. «اجعلوا في بيوتكم» نىڭ مەنىسىدە، «إذا قضى أحدكم الصلاة في مسجده فليجعل لبيته نصيبا من صلاته، فإن الله جاعل في بيته من صلاته خير». سىلەرنىڭ بىرىڭلار مەسچىتتىكى نامىزىنى تۈگىتىپ بولسا، ئۆيى ئۈچۈنمۇ نامىزىدىن بىر قىسمىسىنى ئېلىپ قويسۇن. ئاللاھ تائالا ئۇنىڭ ئۆيىدە نامىزىدىن ياخشىلىقنى قىلىدۇ دېگەن. دېمەك، ھەممىنى مەسچىتتە ئوقۇۋاتماي، مەسچىتتە ھەممىنى تۈگىتىپ، ئامىننى دەپ كىرمەي، بىر قىسمىسىنى ئۆيگە كىرىپ، ئۆيدە ئوقۇسۇن دېدى. يەنە بىر ھەدىستە، «عليكم بالصلاة في بيوتكم»، سىلەر ئۆيلىرىڭلاردا ناماز ئوقۇشنى لازىم تۇتۇڭلار. «فإن خير صلاة المرء في بيته». ھەقىقەتەن ئىنساننىڭ ئەڭ ياخشى نامىزى ئۆيىدىكى پەرز قىلىنغان نامازدىن باشقا دېدى. «مثل البيت الذي يذكر الله فيه والبيت الذي لا يذكر الله فيه». ئاللاھ ئۇنىڭدا ئەسلەپ تۇرۇلىدىغان ئۆينىڭ مىسالى ۋە ئاللاھ ئۇنىڭدا ئەسلەپ تۇرۇلمايدىغان ئۆينىڭ مىسالى تىرىك بىلەن ئۆلۈكنىڭ مىسالىغا ئوخشايدۇ، دېگەن. «ولا تجعلوا بيوتكم مقابر»، ئۆيلىرىڭلارنى قەبرىستانلىققا ئايلاندۇرماڭلار. ھەقىقەتەن شەيتان ئۇنىڭدا سۈرەتۇل بەقەرە ئوقۇلىدىغان ئۆيدىن قاچىدۇ، دەپ رەسۇلۇللاھ دېگەن. دېمەك، مانا بۇ ھەدىسلەرنىڭ ھەممىسى ئۆيدە ناماز ئوقۇش، ئۆيدە ئىبادەت قىلىش، ئۆيدىمۇ ئاللاھنى ئەسلەش، ئۆيدە تەلىم-تەربىيە بىلەن شۇغۇللىنىش، ئۆيدە ياخشى ئىشلارنى داۋام قىلىپ تۇرۇشقا چاقىرىدۇ. قال بعض العلماء إن المراد ببعض الصلوات المطلوب صلاته في البيوت إنما هو بعض من الفرائض ليقتدى به من لا يخرج إلى المسجد من النساء والمرضى. بەزى ئۆلىمالار مۇنداق دېدى: ئۆيلەردە ئوقۇش تەلەپ قىلىنغان بەزى نامازلاردىن مەقسەت پەقەت ئۇ بەزى پەرزلەر. ئۇ كىشىگە مەسچىتكە چىقالمايدىغان ئاياللار، كېسەللەر ئىقتىدا قىلىش ئۈچۈن پەرز ناماز مەقسەت دېگەنلىرىمۇ بار. شۇ ئۆيدە ئوقۇڭلار، ئۆيدىمۇ ئوقۇلسۇن دەپ تەلەپ قىلىنغان بەزى نامازلاردىن مەقسەت ئۇ بەزى پەرزلەر دېمەكچى. والجمهور على أن المراد به النوافل. جۇمھۇر ئۇ ئۆيدە ئوقۇشتىن تەلەپ قىلىنغان نامازدىن مەقسەت نەپلى دېگەنگە باردى. لأن السر في عمل التطوع أفضل. چۈنكى نەپلى ئەمەلنى مەخپىي قىلغانلىق ئەۋزەل يا. وهذا هو الأظهر. بۇ قاراش كۈچلۈك ۋە روشەن قاراشتۇر. على أن رواية فإن خير صلاة المرء في بيته إلا الصلاة المكتوبة. بۇنىڭ دەلىلى شۇنىڭغا ئاساسەنكى، بىر ئىنساننىڭ نامىزىنىڭ ياخشىسى ئۆيدىكىسىدۇر، پەرز قىلىنغان نامازدىن باشقا دېگەن رىۋايەتكە ئاساسەن. سىلەرنىڭ بىرىڭلار مەسچىتتىكى نامازنى تۈگىتىپ بولغان چېغىدا ئۆيى ئۈچۈنمۇ نامىزىدىن بىر قىسمىسىنى قىلسۇن دېگەن رىۋايەتكە ئاساسەن. ترجحان أن المراد صلاة النافلة، بل تكادان تكونان نصا في ذلك. بۇ ئىككى رىۋايەت مەقسەتنىڭ نەپلى ناماز ئىكەنلىكىنى كۈچلەندۈرىدۇ. بەلكى شۇنى ئوچۇق دېگىلى تاس قالىدۇ. نەپلى ناماز ئۆيۈڭلاردا ئوقۇماقچى بولغان نامىزىڭلار دېگەننى ئوچۇق دېگىلى تاسلىق قىلغىلىق. وعمم الإمام النووي خيرية الصلاة في البيوت في جميع النوافل راتبة الفرائض والمطلقة. ئىمامۇن نەۋەۋى ئۆيلەردىكى نامازنىڭ ياخشى بولۇۋاتقانلىقىنى پۈتۈن نەپلىلەردە، پەرزلەرنىڭ ئالدى-كەينىدىكى بولسۇن، مۇتلەق نەپلى ناماز بولسۇن، ئومۇم قىلىۋەتتى. ئۆيلەردىكى نامازنىڭ ياخشىلىقىنى ھەممە نەپلىدە، پەرزلەرنىڭ ئالدى كەينىدىكى تالاق، مۇتلەق، نەپلىلەردە بولسۇن، ئومۇم قىلىۋاتتى. ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ولم يستثن إلا النوافل التي هي من شعائر الإسلام. ئىمامۇن نەۋەۋى نەپلىلەر، ئىمامۇن نەۋەۋى چىقىرىۋالمىدى، پەقەت ئىسلامنىڭ شوئارلىرىدىن ھېسابلىنىدىغان نەپلىنىلا چىقىرىۋالدى. وهي العيد، ئۇ ئىسلامنىڭ شوئارلىرىدىن ھېسابلىنىدىغان نەپلە، ئەي، نامىزى، كۈن تۇتۇلغاندا ئوقۇلىدىغان ناماز، سۇ تەلەپ قىلىدىغان ناماز. شۇنىڭدەك سەھىھ قاراشقا ئاساسەن تاراۋىھمۇ. مانا بۇ نامازلار مەسچىتتە ئوقۇلسا بولىدۇ. بولمىسا مەيلى سۈننەتنىڭ، پەرز نامازنىڭ ئالدى كەينىدىكى راۋاتىبى سۈننەت بولسۇن ياكى مۇتلەق سۈننەت بولسۇن، ھەر قانداق نەپلى نامازدا ئۆيدىكى ناماز ياخشى ۋە ئەپزەل دېگەننى ئام قىلىۋەتتى. وبعضهم استحب الرواتب في المسجد وقصر البيوت على النفل المطلق. بەزى ئۆلىمالار راۋاتىپ سۈننەتلەرنى مەسچىتتە ئوقۇشنى مۇستەھەب دەپ قارىدى ۋە ئۆينى مۇتلەق نەپلىگە قاراتتى. مۇتلەق نەپلىنى ئۆيدە ئوقۇساق بولىدۇ. ومن فوائد الصلاة في البيوت تبركها بالصلاة ونزول الرحمة فيها وحضور الملائكة ونفرة الشيطان منها. ئۆيدە ناماز ئوقۇغانلىقنىڭ پايدىسى، ئۆينىڭ ناماز بىلەن بەرىكەتلىك بولۇشى، ئۇ ئۆيگە رەھمەتنىڭ چۈشۈشى، مالائىكىلەرنىڭ كېلىشى، شەيتاننىڭ ئۆيدىن قېچىشى. مانا بۇ قاتارلىق ئامىللار. وقال القاضي عياض، قازى ئىياز مۇنداق دېدى: إنما أمرنا بالصلاة في البيوت لأن النوافل في البيوت أبعد عن الرياء وأصون من المحبطات. بىز ئۆيلەردە ناماز ئوقۇشقا بۇيرۇلدۇق، چۈنكى ئۆيلەردىكى نەپلى نامازلار رىيادىن يىراق ۋە نامازنى بىكار قىلىپ تاشلىغۇچى ئامىللاردىن ساقلايدۇ، بەكرەك ساقلايدۇ. لما ورد في الحديث، ھەدىستە كەلگەن دەلىلگە ئاساسەن، نوروا بيوتكم بذكر الله، ئۆيلىرىڭلارنى ئاللاھنىڭ زىكرى بىلەن نۇرلاندۇرۇڭلار. ئۆيدە كۆپ قۇرئان ئوقۇڭلار، ئۆيلىرىنى قەبرىستانلىققا ئايلاندۇرماڭلار، ئۇنى يەھۇد ناسارالار قەبرىستانلىققا ئايلاندۇرغاندەك. ئۇنىڭدا قۇرئان ئوقۇلىدىغان ئۆي ئەھلىگە كەڭ كەڭرى، ياخشىلىقى كۆپ، ئۇنىڭغا مالائىكىلەر ھازىر بولىدىغان، شەيتاندىن ساقلىنىدىغان ئۆيدۇر، دېدى. بۇ ھەدىسنى تىبرانى رىۋايەت قىلدى. ويؤخذ من الحديث، ھەدىستىن ئېلىنىدۇ. بىرىنچىسى، أخذ منه بعضهم من مقارنة البيوت والقبور أن الحي أفضل من الميت وأن في طول العمر في الطاعة فضيلة. بۇ ھەدىستىن ئۆلىمالارنىڭ بەزىسى ئۆي، قەبرىلەرنى بىر-بىرىگە سېلىشتۇرۇش ئارقىلىق تىرىك كىشىنىڭ ئۆلۈك كىشىدىن ئەپزەل ئىكەنلىكىنى ۋە ئۆمرى تائەت-ئىبادەتتە ئۆمرىنىڭ ئۇزۇن بولغانلىقىنىڭ پەزىلەت ئىكەنلىكىنى ئالدى. شۇ تىرىك كىشى ئۆلۈك كىشىدىن ئەپزەل، كىم بولسا بولسۇن، ئۆمرىنى تائەت-ئىبادەتتە ئۆتكۈزۈشكە نېسىپ بولۇش، ئۆمرىنىڭ ئۇزۇن بولغانلىقى پەزىلەت. الثاني الندب إلى الصلاة في البيوت. ئۆيلەردە ناماز ئوقۇشنىڭ مۇستەھەبلىكى. الثالث الندب إلى ذكر الله في البيوت وأنه لا يخلو من الذكر فيه. ئۈچىنچىسى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ئۆيلەردە ئەسلەشكە چاقىرىش ۋە ئۆيدە ئاللاھنى ئەسلەشتىن، ئۆي ئاللاھنى ئەسلەشتىن خالىي بولماسلىقى. تۆتىنچىسى، استدل به بعضهم على كراهة الصلاة في المقابر. بۇ ھەدىس بىلەن ئۆلىمالارنىڭ بەزىسى قەبرىستانلىقتا ناماز ئوقۇشنىڭ مەكرۇھلۇقىغا دەلىل تەلەپ قىلدى. يەنى قەبرىستانلىقتا ناماز ئوقۇش مەكرۇھ، ھارام دېمەكچى. بەشىنچىسى، استدل به بعضهم على منع الدفن في البيوت. بۇ ھەدىس بىلەن ئۆلىمالارنىڭ بەزىسى ئۆيدە دەپنە قىلىشنى، يەنى ئۆلۈپ قالغان كىشىنى كۆممەسلىككە دەلىل تەلەپ قىلدى. ويؤيده حديث مسلم، بۇنى ئىمام مۇسلىمنىڭ ھەدىسى كۈچلەندۈرىدۇ. ئۆيلىرىڭلارنى قەبرىستانلىققا ئايلاندۇرماڭلار دېگەن بۇ ھەدىس كۈچلەندۈرىدۇ. چۈنكى ئۆيدە ئادەم كۆمدى، ئۆي نېمە بولدى؟ قەبرىستانلىق بولاپ كەتتى. ۋە ئۇنى بەزى ئۆلىمالار جائىز دېدى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆزىنىڭ ئۆيىگە كۆمەلگەنلىكى بىلەن دەلىل تەلەپ قىلىپ. الذي كان يسكنه أمام حياته، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ تىرىك ۋاقىتلىرىدا تۇغان ئۆيىگە كۆمەلگەنلىكنى، كۆمگەنلىكنى دەلىل قىلىپ. ورد هذا بجواز أن يكون من خصائصه صلى الله عليه وسلم. بۇ قاراشقا، بۇ ئۆيگە كۆمۈلۈشنىڭ رەسۇلۇللانىڭ خۇسۇسىيەتلىرىدىن بولۇشى دۇرۇس دېگەن بىلەن رەددىيە بېرىلدى. بۇ بەلكىم رەسۇلۇللانىڭ خۇسۇسىيەتلىرىدۇر. وأن كل نبي يدفن حيث يقبض، ھەر بىر پەيغەمبەر جېنى ئېلىنغان يەرگە دەپنە قىلىنىدۇ دېگەنلىك بىلەن رەددىيە بېرىلدى. ورد هذا الرد بدفن أبي بكر وعمر في بيت عائشة مع رسول الله. بۇ گەپكە رەسۇلۇللانىڭ خۇسۇسىيىتى ياكى ھەر بىر پەيغەمبەر نەدە جېنى ئېلىنسا شۇ يەردە كۆمۈلىدۇ دېگەن گەپكە ئەبى بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئائىشىنىڭكى ئۆيىدە رەسۇلۇللا بىلەن بىللە كۆمەلگەنلىكى بىلەن رەددىيە بېرىلدى. ئەگەر بۇ خاس بولاپ قالسا، بۇنداق بولمايتتى دەپ. وأجيب بأن هذا خاص بصحبتهما لرسول الله. بۇنىڭغا قارىتا بۇ ئىككىيلەنگە خاس، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھەمراھ بولغانلىقى سەۋەبلىك دەپ جاۋاب بېرىلگەن. ئەنە بۇ ئىككىسىمۇ رەسۇلۇللاغا داۋاملىق ھەمراھ بولغاندىكىن، بۇ ئىككىسىنىڭ بۇ يەردە كۆمۈلۈشى دۇرۇس، دەپنە قىلىنىشى دۇرۇس، ئەمما باشقىلارنىڭ ئۆيدە دەپنە قىلىشى توغرا ئەمەس دېگەن دەلىللەر كەلتۈرۈلگەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.